ليندا راهي حابة salle à manger وحابة صالون بال chêne وطبع. ماذا بينا تبدل الديكور. والله حتى بكيت، يعني كي قال لي وانا متمنيته. الكوزينة نتمناها تكون moderne. من ولاية غرداية، وين اليوم إن شاء الله راح يكون هنالك تسليم المشروع تاعنا. بسم الله. كيف كانت؟ وكيف صارت؟